اڄ وی اجازت کائنی۔ سوہݨے نبی سئیں بخار کوں پسند کیتا ہویا ہے، اپݨی امت واسطے سنت بݨیندے پئے۔ مطلب کوئی بیمار تھی تے مایوس تھی ونڄے، ایں واسطے نبی سئیں بخار کوں ہی پسند کیا فرمایا۔ کئی ٻئے ویلے والا وی۔ وت سوار دے ݙیہاڑے، ربیع الاول دی 2 تاریخ کوں، سوار دے ݙیہاڑے وت ول ویساں۔ آپ فرمائے ول کیا تھیسی؟ اڳوں حدیث پاک اچ آندے، اماں عائشہ راوی ہن، سیدہ زہرا پاک آپ راوی ہن۔ جیں ویلے سوار دا تریجھا ݙیہاڑا آئے، دق الباب کیتے حضرت عزرائیل علیہ السلام نے۔ وت نوکرانی آئی ہے، کون؟ عرض کیتی ہے، حضور، اوہو غلام ہے، تریجھا ݙیہاڑا ہے، کل توں آیا ہم، کل آیا ہم، اڄ ولا آیا کھڑا۔ سیدہ زہرا پاک کجھ آکھݨ پوسن، نبی سئیں ارشاد فرمیسن، سیݨ زہرا، اینکوں کے تک جھلیسو؟ جھلو تاں قیامت تک ہی تہاݙے حکم دے مطابق جھلیج سڳدے، لیکن ایویں کرو، اڄ اینکوں نہ جھلو، اینکوں اڄ آوݨ ݙیو، میں اپݨے رب دی بارگاہ وچ ونڄݨ چاہنداں۔ اساں آئے ٻیٹھے ہیں سالانہ عرس دے اُتے۔ ہک جملہ سݨ چا تے دعا چا۔ توجہ ہے؟ سن 2 ہجری دے وچ غزوہ احد ہے۔ کوئی پڑھیا لکھیا بندہ ہووے تے ذرا میرے ݙیکھے ٻیٹھا۔ تے جیڑھا کوڑا ہووے سبحان اللہ نہ آکھے، جیڑھا سوہݨا ہووے اوہو سبحان اللہ آکھے۔ سن 2 ہجری دے وچ غزوہ احد ہے۔ حضرت امیر حمزہ، سوہݨے نبی دا چاچا، آپ شہید تھئے۔ آکھو ہندا نے حضرت امیر حمزہ دا چہرہ مبارک سارا وڳاڑے، آپ دیاں اکھیں کڈھ گھدن، آپ دے اکھیں کڈھ تے ہار وچ پوتن۔ امیر حمزہ دے ہونٹ مبارک ہار وچ پوتن، نک مبارک ہار وچ پوتے، آپ دا سینہ چیر تے دل ہار وچ پوتے، جگر ہار وچ پوتے، آپ دے جسم مبارک دے اُتے ضرباں لا تے، ول آپ دے جسم دے حصے سارے کٹ تے ہندا نے ہار بݨا تے ڳل وچ پاتے۔ ٻیٹھے ہو، ول ڳیو؟ اب جیں ویلے ولدا سال، اے ٹائم بالکل مختصر ہے، میرے آخری 2 منٹ ہن وے۔ سبحان اللہ آکھݨ دا موقع حالی وی ہے پیا، سݨاؤ چا۔ جیں ویلے ولدا سال آئے، اوہو ݙیہاڑا آئے، نبی سئیں ابوبکر صدیق کوں سݙے۔ ہݨ سن 3 ہجری ہے۔ میں کہ مولوی، اکھ کھول، میں حدیث پیا پڑھداں، جے اماں دا کھیر پیتی تے انکار کر ݙکھا۔ سن 3 ہجری کوں اللہ دے پاک، ویسے میں تہاݙے کول پچھداں، پاک نبی جیڑھا کم کریندن، او ٹھیک ہوندے؟ اللہ تاں سہی۔ کائنی ٹھیک ہوندا۔ آکھو، جیں ویلے سن 3 ہجری آئے، نبی سئیں ابوبکر صدیق کوں سݙے۔ فرمایا، ابوبکر۔ جی سوہݨا۔ فرمایا، کل میرے چاچا حضرت امیر حمزہ دا عرس نہیں، برسی نہیں، سالانہ۔ سبحان اللہ سݨا۔ جی اسوی، احد دا ݙیہاڑا ہے۔ آپ فرمایا، ول ایویں کراہے، مسجد نبوی دیاں صفاں ساریاں چئی ڄلاہے، منبر مبارک وی اٹھ دے اُتے لݙی ڄلاہے۔ اتھائیں انہاں دی مزار دے اُتے جیڑھا مولوی ساری زندگی آہدا رہ ڳیا، قبر تے ونڄݨ جائز کائنی، نبی سئیں سارے مدینے کوں گھدی ویندن، آپ ہی نال ویندے پئے نال۔ ہݨ تے لنگر دے تھال آ ڳئے، ہݨ تے ڈھڈوں نکلسی۔ سبحان اللہ سݨاؤ چا، چلو آکھو چا۔ ٹکر دی سبیل نظر آ ڳئی ہے۔ اور طریقہ ہے، توجہ رکھائے میری طرف۔ اور طریقہ ہے۔ مسجد نبوی دیاں صفاں، میں کہ مولوی اکھ کھول، ذرا ݙانگ والے ہتھ تے آ، میں تیکوں سمجھاواں۔ تلے رکھ۔ صفاں مسجد نبوی دیاں، منبر مسجد نبوی دا، نمازی مسجد نبوی دے، امام مسجد نبوی دا، نبییں دا امام آپ ویندا پئے، صحابہ نال ویندے پئن، صفاں چئی ویندن، منبر اٹھ دے اُتے لݙی ویندن۔ آکھو جناب، احد تے مقام دے اتے، مدینے شریف کولوں 6 کلومیٹر ابھے پاسوں مقام احد دے اتے صفاں وچھائی ٻیٹھن، منبر سجائی ٻیٹھن، مٹھا مدنی ٻلہائی ٻیٹھن، اڳوں عرشی مریندے پئن، دعا ہی کریندے پئن۔ نہیں سمجھ آیا تہاکوں؟ حالی وی کجھ نہیں سمجھ آئی۔ چوتھا سال آئے نبی ولا عرس کیتے، پنجواں سال آئے نبی ولا عرس کیتے، چھیواں سال آئے نبی عرس کیتے، ستواں سال آئے نبی عرس کیتے، اٹھواں سال آئے نبی عرس کیتے، نواں سال آئے نبی عرس کیتے۔ 7 سال تک بلا ناغہ اللہ دا نبی اپݨے چاچے دا عرس کریندا رہ ڳئے۔ اٹھواں سال جو ہے، پاک نبی روضے پاک وچ ہن، جے روضے کولوں ٻاہر ہووے نا تو عرس کیتی ٻیٹھے ہو۔ کیا خیال ہے، جائز ہوسی؟ الاؤ تو سہی۔ میں قاری ریاض صاحب کوں دعوت پیا ݙینداں نعت دی۔ خدمت ہی فرماؤ چا، سبحان اللہ ہی سݨاؤ چا، تے نعت سماعت ہی فرماؤ چا۔ آکھو ذرا سبحان اللہ۔